C'est la première fois que je viens au Liban. Quel beau pays. Maman, je suis harab. منذ شهر أيار بدأت المعارك في المدن اللبنانية الكبرى. Avec les musulmans, l'islam c'est avant tout. Et avant les Libans même. ومحسن خلاص مش متحمل بقى هالحكي ونزلتكم الدنيا على الإسلام هالأحكام المسبقة. امبارح بالليل قاعدة كل الليل هي ونايمة. جام أنا موت. ندى مترى موتيني؟ ندى ما خصك شو بقرا؟ Tu t'es mariée à quel âge? 17 ans. عم تحلمي. أنا مش للبيع. شو يعني؟ ماشي حياتي. دوتا تبع الشيخ مش أقل من 10,000 ليرة رح تكون. Tu sais, moi je me suis mariée 3 fois. On a voyagé dans le monde entier. J'aimerais bien voyager moi. شو عملت اليوم؟ أنت تركتينا اليوم. بتعرفي انك حبيبة قلبك، حبيبة عمري أنت يا حياتي. احنا ما بدنا نعمل مثلك ليلى، بدنا نعيش حياتك. C'est l'histoire de...